خىتاينىڭ ئاتالمىش يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈش باھانىسى بىلەن ئائىلىگە قاماپ ئاچ قويۇش، داۋالىماي تاشلاپ قويۇش قىلمىشى شەرقىي تۈركىستان خەلقىگە روھىي ساغلاملىق ۋە جىسمانىي ساغلاملىق جەھەتتە ئېغىر زىيان يەتكۈزمەكتە. شەرقىي تۈركىستاندىكى 80 كۈندىن ئاشقان قامالدا خەلقىمىزنىڭ ئۆيىدىكى ئاشلىق يېتىشمەي قېلىۋاتقان بىر پەيتتە، خىتاي تاجاۋۇزچىلىرى ئاتالمىش ئايرىم كۆزىتىش مەركەزلىرىنى جىددىي كۆپەيتمەكتە. شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچىدىكى مەلۇم ئاتالمىش ئايرىم كۆزىتىش مەركىزىدىن تارقالغان بىر قانچە سىندا ئاشكارىلىنىشىچە، يېڭى پۈتكەن مەركەزگە سولانغان ئادەمنىڭ سانى ئىنتايىن كۆپ بولۇپ، كارىۋاتلار ھېچقانداق ئارىلىق قويۇلماستىن بىر-بىرىگە يېقىن قويۇلغان. ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى باش ئەلچىسى لىندا توماس گرىنفىلد خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان جىنايى قىلمىشلىرىنى قاتتىق ئەيىبلىگەن. ئۇ ئامېرىكىنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەرنىڭ جاۋابكارلىقىنى سۈرۈشتۈرۈشتىن ھەرگىزمۇ توختاپ قالمايدىغانلىقىنى بىلدۈرگەن. ئۇ بۇ سۆزلەرنى 26-ئۆكتەبىر كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇر مەسىلىسى ھەققىدە ئۆتكۈزۈلگەن بىر يىغىندا قىلغان. لىندا خانىم يەنە باشقا دۆلەت ھۆكۈمەتلىرىنى، شۇنداقلا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى ئۇيغۇرلار مەسىلىسىدە كۆپرەك ھەرىكەت قىلىشقا چاقىرغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۆتكۈزۈلگەن ئۇيغۇرلار ھەققىدىكى بۇ يىغىنغا تۇتقۇندىكى ئۇيغۇر زىيالىيلىرىدىن ئىلھام توختىنىڭ قىزى جەۋھەر ئىلھام بىلەن گۈلشەن ئابباس خانىمنىڭ ئامېرىكىدىكى قىزى زىبا مۇراتلارمۇ تەكلىپ بىلەن قاتنىشىپ سۆز قىلغان. بەش بۇرجەكلىك بىنانىڭ 2022-يىللىق دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيەسى ھۆججىتىدە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ ئەڭ مۇھىم ئىشى خىتايغا تاقابىل تۇرۇش دەپ ئېنىقلىما بېرىلگەن. شۇنداقلا ئامېرىكىنىڭ 2030-يىللاردا تۇنجى قېتىم بىرلا ۋاقىتتا ئىككى يادرو دۆلىتىنى توسۇشقا كۈچ كېتىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. مەلۇم بولۇشىچە، بايدېن دەۋرىدىكى تۇنجى مۇداپىئە ئىستراتېگىيەسى بولغان بۇ ھۆججەتتە خىتاي بىلەن بولغان ئۇرۇش ھەم مۇقەررەر ئەمەس، ھەم كىشىنى جەلپ قىلمايدۇ دېيىلگەن بولۇپ، رۇسىيە جىددىي تەھدىت دەپ تەسۋىرلەنگەن ۋە ئامېرىكىنىڭ رۇسىيەنى توسۇش ئۈچۈن تېخىمۇ كەسكىن تەدبىر قوللىنىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئاقساراي دۆلەت بىخەتەرلىك كېڭىشىنىڭ ئىستراتېگىيەلىك ئالاقە دىرېكتورى جون كىربى، ئەگەر رۇسىيە ئامېرىكىنىڭ پۇقراۋى سۈنئىي ھەمراھىغا زەربە بەرسە، بۇنىڭ قارشىلىقى بولىدۇ، دېدى. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى كونستانتىن ۋورونتسوۋ بۇندىن بۇرۇن، ئەگەر ئامېرىكا سودا سۈنئىي ھەمراھى ئۇكرائىنادىكى توقۇنۇشنىڭ بىر قىسمى سۈپىتىدە ئورۇنلاشتۇرۇلسا، ھۇجۇم نىشانىغا ئايلىنىشى مۇمكىن، دەپ ئاگاھلاندۇرغان ئىدى. خىتاي دائىرىلىرى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېننىڭ بېيجىڭ تەيۋەن بوغۇزىنىڭ ھازىرقى ھالىتىنى ئۆزگەرتىشنى خالايدۇ، بۇ ئارالنى ئىچكى ئۆلكىلەر بىلەن بىرلەشتۈرۈش نىشانىنى تېزلەتمەكچى، دېگەن سۆزلىرىگە ئىنكاس قايتۇردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ماۋنىڭ بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا تەيۋەننىڭ ھالىتىنىڭ دېڭىز قىرغىقىنىڭ ھەر ئىككى تەرىپىنىڭ بىر خىتاي بولۇشى كېرەكلىكىنى ئېيتتى. ئىسرائىلىيە ھۆكۈمىتى لىۋان بىلەن بولغان دېڭىز چېگرىسىنى ئايرىش كېلىشىمىگە ئىمزا قويدى. ئىسرائىلىيە باش مىنىستىرى يائىر لاپىد لىۋاننىڭ بۇ كېلىشىم بىلەن ئىسرائىلىيە دۆلىتىنى ئېتىراپ قىلىدىغانلىقىنى بايان قىلدى.